مرحبا، رمضان كريم عليك. والله. شنو اسمك؟ كرار. شو تشتغل كرار؟ بقال. بقال. كرار، ان شاء الله رمضان كريم عليك وعلى العائله. احنا برنامج اوقف دنلعب، اليوم راح نلعب وياك، okay؟ شو راح تسمعنا؟ سمعك اغنيه. يا اغنيه. موال. يلا سمعنا. يا ويلي. الله. يا ويلي يا ويلي يا ويلي يا ويلي يا ويلي. الله. أمت عينك يا جفن الوقت غدار. الله. لكمت عينك يا جفن الوقت غدار. كنت ابكي على واحد صاروا اثنين، انا المذبوح من غير سكين. واحد كان والله معذب الروح، يا دمع الندم ما فارق العين. اشو هسه اثنينهم راحوا كتل، ما اندل دربهم وين ما وين، وتبكي صورهم تهد الحياطين. ها؟ ما يخالف. يلا كرار. يا دمع الندم ما فارق العين، اشو هسه اثنينهم راحوا. يا ويلي يا ويلي يا ويلي، اشو هسه اثنينهم راحوا كتل، ما اندل دربهم وين ما وين، وتبكي صورهم تهد الحياطين. الله. زين حافظ شيء ثاني غير هذا؟ غير هذا ما. يلا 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 كرار، صوتك حلو. حلفك بالعزيز امك شقد تحبني صارحني، هالقد ما افكر بيك ضيم بقلبي طالع لي. الله. وفي من رايد احلف. ايه كمل. يا ابويا يا ابويا واسهر ليلي وليله، اترك عمري العيون وعشت كذبه المصفات. الله، صفقوا له. يلا حلو كرار. كرار اوقف دقيقة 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 دقيقة. زين اكو حكام الكرار حيقولوا لي صوته شلون؟ شنو رايك بصوته؟ شنو رايك بصوته؟ والله. ها؟ والله.